ميرپور ساڪرو کان نئين ٽهي جو ڀلوڙ شاعر پيارو دوست خادم ڪلمتي قلم کڻي ٿو، اسان سان اجايو ضد نه ڪر سائين. اسان سان اجايو ضد نه ڪر سائين اسان ته ٽڙڻ جي موسم ۾ به ڇڻيا آهيون. اسان ته وڻن جي پتن جيان سدائين وکرندا رهيا آهيون. اسان ليلا جيان مڻي تي موهجي ڪنهن به چنيسر جي زندگي جو سودو ناهي ڪيو. اسان ته مومل جي مجاز جيان موهجندا رهيا آهيون. ڪنهن جي اکين جا تاب اسان جي بدن کي سدائين زخمي ڪندا رهيا آهن. اسان ته ڪنهن جي گهورن ۾ گهائجندا رهيا آهيون. زماني کان لٽجندا رهيا آهيون، ڦٽجندا رهيا آهيون. زمانو تماشائي بنجي اسان تي ٽوڪون ڏيندو رهيو آ. ٺٺوليون ڪندو رهيو آ ۽ اسان چپ چاپ سڀ ڪجهه ڏسندا ئي رهيا آهيون. اسان ته سسئي جيان جبل جهاڳڻ جي جستجو جاکوڙ به ناهيون ڪري سگهيا. اسان ته پهاڙن کي اڪيلي سر پرزا ڪرڻ جي سوچ به ناهيون سنڀالي سگهيا. بقول ڀٽائي جي ته آڏو ٽڪر ٽر متان روء رتيون ٿئين. سسئي جيان اسان ته ڪنهن کي پاراتا پٽون ڏيڻ جي بدران اسان جي چپن جي ڪپن تان سدائين اهي دعائون نڪرنديون رهيون آهن. جيڪي جٿي سي اتي شل کٽي خوش هجن. ها جيڪي جٿي سي اتي شل کٽي خوش هجن.